السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ هؤلاء قومنا اتخذوا من دونه آلهة لولا يأتون عليهم بسلطان بين فمن أظلم ممن افترى على الله كذبا وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ میر و منگہیں بچاں، گندیں کہ اصحاب کہف وت ما وتا چے گوشن؟ هؤلاء قومنا۔ واجہ اے مئے قوم ایں، اتخذوا من دونه آلهة۔ اے مئے قوم ءِ حال ایں کہ بغیر خدا آیاں دگہ کسانا زرتا و وتی معبود کرتا۔ نوں کہ بغیر اللہ دگرانا آیاں وتی معبود کرتا، گڑا لولا یأتون علیہم بسلطان بین، پہ دگرانی بغیر خدا دگرانا آرگ و خدائے جاہا نام گرگ، پرچہ دلیل و حجت نیارا؟ و دلیل و حجت چیا نیارا؟ پمشا کہ اے ہنچیں عملے کہ پرشی ہچ کسارا ہچبر دلیل و حجت نرستا۔ سبحان اللہ۔ پر اے چیزے ہچبر ہچ کسارا دلیل و حجت نرستا، نہ پیشا، نہ ہنو، نہ آؤکیں دہر و زمانگا۔ گڑا وقتی کہ اے گپے، فمن اظلم ممن افترى علی اللہ کذبا، کئے ظالم تر چہ ہما مردما کہ دروگ بندیت و وتی دروگانا پدا اللہ ءِ گورا نام گپت کنت؟ یعنی ہر شرکے و کفرے ہر کس کہ ہر کجا کنت، آ دروگ بندگا انت۔ و ہر کسی نام ءَ پکنت، آ خبر دروگ و غلطیں خبر۔ فمن اظلم ممن افترى علی اللہ کذبا۔ دروگ بندتر کئے چہ آ کسا کہ بندی دروگ و نام گپت کن اللہ۔ نو شما چون بکنے؟ وت ما وتا گوشتش، وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله، نو کہ شما یکر بوتگیت چہ اے وساچیں معبودان و چہ آیانی اے چیزے کہ بغیر خدا آ عبادت کنن، شما آیانی معبود ہم یلہ داتگان، شما آیانی سیادی و براتی و قومی و دوستی درا یلہ داتا۔ نو چون کرے؟ فأووا إلی الکہف، نو بیایت بروے اودا آ غارا پناہ زوریں۔ اودا برے وتی ہنکین ءَ گرے ہم اودا۔ وت ما وتا نو آیانی دل ءِ ارادہ ہمیش ات کہ اودا کرے نو مارا وت ما وتا یک دگر ءِ پجارگ و عادت و طبیعت ءِ زانگ ءِ وار و موہ رسیت و ما چی بکنیں، اے گپ ءِ سرا ہم ما وت ما وتا شور و صلاح کنیں۔ شما کہ غارا وترا برت و سر کنید، ینشر لکم ربکم من رحمتہ، اللہ رب العزت ہم پہ شما وتی رحمتاں آسان و تالان کن۔ ویہیئ لکم من امرکم مرفقا، و پہ شما، شما اے جیڑہ و مشکل بابتا اللہ رب العزت یک آسانی، یک خیرے پہ شما پچ کن، تیار کنت و شما را دنت کہ شما وقتی کہ اینکریں بلاہیں گامے چست کرتا، بچارت کہ اللہ گوں شما چی کنت۔ تو ہمے جذبہ بنیاد سرا وقتی کہ اہتنت و غارا وترا رسینتش، فضربنا على آذانهم في الكهف سنين عددا۔ سبحان اللہ۔ نہ تنی، نہ گژنی، نہ بے آرامی، نہ خوف و ترسی و غم و گڑتی۔ اولی کارے کہ اللہ رب العزت مہربانی کہ آئی سرے کرت ہمیش کہ دراجیں و گرانیں وابے تہ دور دات۔ دنیا و ملک و قوم ہم چہ آیاں بوت بے حال و بے خبر۔ ہمے حالت تہا قرن گوستاں، 300 سنين وازدادوا تسعا۔ 309 سال و رند وقتی کہ اللہ حکم اے، ثم بعثناهم، چونکہ ما شما پیسری درسانی تہا دی، وقتی کہ اللہ فرمانے کہ ما آیانا پاد کو، وقتی کہ ڈنا دراتاں، نون دنیا عجیب و غریب ات و آ وت ہم عجیب ات۔ آیاں و ہمے اندازہ جت کہ لبثنا يوما أو بعض يوم۔ روچے کپی گیشتر ما وقت نگوازینتہ۔ واب بوتگیں، گرانیں وابے بوتہ، ژند و پند بوتگیں، ہمشے پاد اتکگیں نوں۔ او دیمے گام و دیمے قدمش چہ ہمدا چست بوان بوت۔ دیمے آیتانی تہا گندیں کہ وابے وقت و دورانیہ گوں اشاں اللہ مہربانی چہ پیمے بوت۔ دیمے درس انشاءاللہ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله۔